أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا تەپسىر مۇيەسسەر دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەنئام سۈرىسى 158-ئايەتكە كېلىپ شۇ يەردە توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك. يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها. يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا. قل انتظروا إنا منتظرون. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء. إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. لا شريك له، وبذلك أمرت وأنا أول المسلمين. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم، ثم إلى ربكم، ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم. إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم. صدق الله العظيم. ئايەت كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئۇلار پەقەت ئۆلۈم پەرىشتەلىرىنىڭ ياكى پەرۋەردىگارىڭنىڭ ياكى پەرۋەردىگارىڭنىڭكى قۇياشنىڭ مەغرىبتىن چىقىشىدىن ئىبارەت بەزى ئالامەتلىرىنىڭ كېلىشىنىلا كۈتىدۇ. پەرۋەردىگارىڭنىڭ بەزى ئالامەتلىرى كەلگەن كۈندە، ئىلگىرى ئىمان ئېيتمىغانلارنىڭ ياكى ئىمان ئېيتىپ ياخشى ئىش قىلمىغانلارنىڭ ئېيتقان ئىمانى پايدىسىز بولىدۇ. سىلەر ئۆزەڭلارغا كېلىدىغان ئىشلارنى كۈتۈڭلار. بىزمۇ ئەلۋەتتە كۈتىمىز دېگىن. دىندا بۆلگۈنچىلىك قىلىپ، تۈرلۈك پىرقىلەرگە ئايرىلغانلاردىن سەن ئادا-جۇداسەن. ئۇلارنىڭ ئىشى پەقەت ئاللاھقىلا خاستۇر، يەنى ئاللاھنىڭ باشقۇرۇشىدۇر. كېيىن، يەنى ئاخىرەتتە ئاللاھ ئۇلارنىڭ قىلمىشلىرىنى ئۆزىگە ئېيتىپ بېرىدۇ. بىرەر ياخشىلىق قىلغان ئادەم 10 ھەسسە ئارتۇق ساۋابقا ئىگە بولىدۇ. بىرەر يامانلىق قىلغان ئادەمگە پەقەت ئۇنىڭ يامانلىقىغا باراۋەرلا جازا بېرىلىدۇ. ئۇلارغا زۇلۇم قىلىنمايدۇ. ئى مۇھەممەد، بۇ مۇشرىكلارغا ئېيتقىنكى، پەرۋەردىگارىم مېنى توغرا يولغا، يەنى توغرا دىنغا، باتىل دىنلاردىن توغرا دىنغا بۇرالغان ئىبراھىمنىڭ دىنىغا باشلىدى. ئىبراھىم مۇشرىكلەردىن ئەمەس ئىدى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مېنىڭ نامىزىم، قۇربانلىقىم، ھاياتىم ۋە ماماتىم، دۇنيادا قىلغان ياخشىلىقلىرىم ۋە تائەت-ئىبادەتلىرىم ئالەملەرنىڭ پەرۋەردىگارى ئاللا ئۈچۈندۇر. ئاللاھنىڭ شېرىكى يوقتۇر. مەن مۇشۇنىڭغا، يەنى يالغۇز ئاللاھقىلا خالىس ئىبادەت قىلىشقا بۇيرۇلدۇم. مەن مۇسۇلمانلارنىڭ ئەۋۋىلىمەن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللاھ ھەممە نەرسىنىڭ پەرۋەردىگارى تۇرسا، ئۇنىڭدىن باشقا پەرۋەردىگار تەلەپ قىلامدىمەن؟ ھەر ئادەم ئۆزى قىلغان گۇناھقا ئۆزى جاۋابكار. بىر گۇناھكار ئادەم باشقا ئادەمنىڭ گۇناھىغا جاۋابكار ئەمەس. يەنى بىر ئادەمنىڭ گۇناھى بىلەن باشقا بىر ئادەم جازاغا تارتىلمايدۇ. كېيىن پەرۋەردىگارىڭلارنىڭ دەرگاھىغا قايتىسىلەر. سىلەر داتالاش قىلىشقان ھەق بىلەن ناھەقنى ئۇ سىلەرگە ئېيتىپ بېرىدۇ. ئاللا سىلەرنى ئۆتكەنكى ئۈممەتلەرنىڭ ئورۇنباسارلىرى قىلدى. ئاللا سىلەرنى بەرگەن نېمىتىگە شۈكۈر قىلسۇن دەپ، بەزىڭلارنى بەزىڭلاردىن بىر قانچە دەرىجە يۇقىرى قىلدى. پەرۋەردىگارىڭ ئاسىيلىق قىلغۇچىلاردىن ئەلۋەتتە تېز ھېساب ئالغۇچىدۇر. ئىتائەت قىلغۇچىلارنى ئەلۋەتتە مەغپىرەت قىلغۇچىدۇر. ئۇلارغا ناھايىتى مېھرىباندۇر. خوش، هل ينظرون إلا أن تأتيهم الملائكة. هل ينتظر الذين أعرضوا وصدوا عن سبيل الله إلا أن يأتيهم ملك الموت وأعوانه لقبض أرواحهم أو يأتي ربك أيها الرسول للفصل بين عباده يوم القيامة أو يأتي بعض أشراط الساعة وعلاماتها الدالة على مجيئها، وهي طلوع الشمس من مغربها، فحين يكون ذلك لا ينفع نفسا إيمانها إن لم تكن آمنت من قبل، ولا يقبل منها إن كانت مؤمنة كسب عمل صالح إن لم تكن عاملة به قبل ذلك. قل لهم أيها الرسول انتظروا مجيء ذلك لتعلموا المحق من المبطل والمسيء من المحسن إنا منتظرون ذلك. ئاللا يولىدىن يۈز ئۆرۈگەن، ئاللا يولىدىن توسقان بۇلار بولسا پەقەتلا ئۆلۈم پەرىشتەسى كۈتۈشتىن باشقىنى كەلمەيدۇ. ئۆلۈم پەرىشتەسى كېلىشتىن باشقىنى كۈتمەيدۇ. ۋە ئۇ يەنە قابىل ئەرۋاھ، ئۇ ئەزرائىل ئەلەيھىسسالامنىڭ ياردەمچىلىرى، ئۇلارنىڭ جېنىنى ئېلىش ئۈچۈن مۇشۇلار كېلىشتىن باشقىنى كۈتمەيدۇ ئۇلار. ياكى سېنىڭ پەرۋەردىگارىڭ كېلىشتىن باشقىنى كۈتمەيدۇ. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قىيامەت كۈنى ئۆز بەندىلىرىنىڭ ئايرىشىنىچۇ، ئايرىش ئۈچۈن پەرۋەردىگارىڭ كېلىشتىن باشقىنى كۈتمەيدۇ. ياكى قىيامەتنىڭ ئالامەتلىرىنىڭ بەزىسىنىڭ كېلىشتىن باشقىنى كۈتمەيدۇ. ۋە ئۇ قىيامەتنىڭكى كېلىشىنى ئۇقتۇرىدىغان ئالامەتلەرنىڭ بەزىسىنىڭ كېلىشىنى شۇنى كۈتىدۇ. باشقىنى كۈتمەيدۇ ئۇلار. ئۇ قىيامەتنىڭكى كېلىشكە بولغان يا كېلىشنى ئۇقتۇرغان ئالامەتلەر بولسا، كۈننىڭكى ئۆز نېمىسىدىن، كۈننىڭكى ئۆزى كۈن پېتىشتىن چىقىشىدۇر. بۇنىڭدىن باشقىنى كۈتمەمدۇ ئۇلار؟ بۇ ۋاقىتتا ئاشۇ بىر نېمىگە، بىر جان ئىگىسىغا، ئۇ جان ئىگىسىنىڭ ئىمانى پايدا قىلمايدىغان ۋاقىت ئۇ. كۈننىڭ كۈن پېتىشتىن چىقىشى بىر جان ئىگىسىگە، بىر ئادەمگە ئۇنىڭ ئىمانىچۇ پايدا قىلمايدىغان ۋاقىت. ئەگەر ئۇ مۇنىڭدىن بۇرۇن ئىمان ئېيتمىغان بولسا، ئۇنىڭ ئىمانى پايدا قىلمايدۇ. ۋە ئۇ جان ئىگىسىدىن، ئۇ نەپسىدىن، ئەگەر ئۇ مۇئمىنكەن، لېكىن ياخشى بىر ئەمەلنى، ياخشى ئىشنى قىلمىغان بولسا مۇندىن بۇرۇن، ئۇنىڭدىن ئۇ ياخشى ئەمەل قوبۇل قىلىنمايدىغان ۋاقىت ئۇ. شۇنىڭغا كۈتەمدۇ ئۇلار؟ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلار ئۈچۈن، كۈتۈڭلار، ئاشۇ كۈننىڭ، ئاشۇنىڭ كېلىشىنى كۈتۈڭلار. تايىنكى بىلگەيسىلەر سىلەر بىر توغرا قىلغۇچىنى ناتوغرا قىلغۇچىدىن، يامانلىق قىلغۇچىنى ياخشىلىق قىلغۇچىدىن. چوقۇم بىزمۇ ئاشۇنى كۈتەيلى. سىلىمۇ كۈتۈڭلار، بىزمۇ كۈتەيلى. ئاقىۋەت قېنى، كىمنىڭكى، كىم ئاقىۋەتتە غەلىبىگە ئېرىشىپ، ئۆز مەقسىتىگە يېتەلەيدۇ. إن الذين فرقوا دينهم بعدما كانوا مجتمعين على توحيد الله والعمل بشرعه فأصبحوا فرقا وأحزابا إنك أيها الرسول بريء منهم إنما حكمهم إلى الله تعالى ثم يخبرهم بأعمالهم فيجازي من تاب منهم وأحسن بإحسانه ويعاقب المسيء بإساءته. ئۆزىنىڭ دىنىنى، دىندا چېچىلاڭ قىلىپ، دىننى ئايرىۋاتقانلار، ئۇلار ئاللاھنىڭكى تەۋھىدى ئۈستىگە بىرلىككە كەلگەندىن كېيىن، بۇ دىندا پىرقە قىلىپ، پىرقە، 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 پىرقە بولۇپ كەتكەنلەر. ۋە ئۇ ئاللاھنىڭكى شەرىئىتىگە ئەمەل قىلىش ئۈستىدە بىرلەشكەندىن كېيىن چېچىلاڭ قىلىپ، پىرقە، پىرقە، ئايرىم-ئايرىم بولۇپ كەتكەنلەر. بۇلار مۇنداق بىر نەچچە پىرقە ۋە بىر نەچچە پارتىيە، گۇرۇھقا ئايلىنىپ كەتتى بۇلار. چوقۇم سەن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلاردىن ئۇزاق، ئۇلاردىن بىزار سەن. چوقۇم ئۇنىڭكى ھۆكمى ئاللاغىلا. ئۇ ئاللا ئۇلارنىڭ ئەمىلى بىلەن چۇ قىلغان بۇ دۇنيادىكى قىلغان ئىش ھەرىكەت، نامە ئەمالى، سۆز ھەرىكەتلىرىدىن خەۋەر بېرىدۇ. ئاللا ئۇلاردىن تەۋبە قىلغان كىشىنى مۇكاپاتلايدۇ ۋە ئۆزىنىڭكى ئېھسانى بىلەن چۇ ناھايىتى ئېھسان قىلىدۇ. ۋە ئۇلار نېمە قىلىدۇ؟ ناھايىتى قاقشاتقۇچ ياكى ئوسال، مۇنداق بولمىغۇر ئىشلارنى قىلغان ئادەمنىڭ ئۆزىنى، ئۇ ئادەمنىڭكى ئۇ يامان ئىشىغا قارىتا ئۇنى جازالايدۇ. من لقي ربه يوم القيامة بحسنة من الأعمال الصالحة فله عشر حسنات أمثالها. ومن لقي ربه بسيئة فلا يعاقب إلا بمثلها وهم لا يظلمون مثقال ذرة. كىمكى پەرۋەردىگارى قىيامەت كۈنى ياخشى ئەمەللەردىن بولغان بىر ياخشى ئەمەل بىلەن، بىر ياخشى گۈزەل ئىشلار بىلەن قىيامەت كۈنى پەرۋەردىگار بىلەن ئۇچراشسا، ئۆزىنىڭ بىر ياخشى ئەمەل بىلەن ئۇچراشسا، ئۇ ئادەم ئۈچۈنچۇ ئۇ ياخشى ئەمەل، بىر ياخشى ئەمەلنىڭ 10 ھەسسىسى بار، 10 ئوخشىشى بار. دېمەك، بىر ياخشى ئەمەلگە ئاللا 10 مۇكاپات بېرىدۇ دېمەكچى دەيدۇ. كىمكى پەرۋەردىگارىغا بىر يامان ئىشلار بىلەن ئۇچراشسا، پەقەت جانابى ئاللا ئۆزى رەھمى قىلىپ، ئۆزىنىڭ رەھمىتى بىلەن ۋە پەزلى بىلەن، ئەدلەن ئەمەس. ئەگەر ئەدلەن بولسا، مەسىلەن، ئۇ بىر ياخشىلىق قىلغانغىمۇ بىر ياخشىلىق بولسا بولاتتى، لېكىن بىر ياخشىلىق 10 بولىدۇ-دە. مانىڭدا بىر ياخشىلىق يامان قىلغانلار ئۈچۈن يەنە بىر يامانلىق. ئۆزىنىڭ بۇ يەردە يەنە ئەدلى ئىلاھىي بىلەن بۇنىڭغىمۇ شۇ بىرگە بىرنى. ھەرگىز ئۇندىن ئارتۇق بولمايدۇ. كىمكى پەرۋەردىگارىغا بىر يامانلىق، بىر ئوسال بىر ئىشلار بىلەن ئۇچرىسا، بىر مۇنكەر بىر ئىشلار بىلەن ئۇچرىسا، پەقەت ئېنىڭ ئوخشاشلام جازا بېرىلدى بەس. ئۇلار ھەتتا بىر نېمىچە زەررە مىقدارىچۇ زۇلۇم قىلىنمايدۇ. قل أيها الرسول لهؤلاء المشركين إنني أرشدني ربي إلى الطريق القويم الموصل إلى جنته، وهو دين الإسلام القائم بأمر الدنيا والآخرة، وهو دين التوحيد، دين إبراهيم عليه السلام. وما كان إبراهيم عليه السلام من المشركين مع الله غيره. ئەي پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇشۇ مۇشرىكلارغا دېگىنكى، چوقۇم مەن يېتەكلىدى مېنىڭ پەرۋەردىگارىم تۈپتۈز راۋۇرۇس ئۆزىنىڭ جەننىتىگە ئۇلاشتۇرىدىغان، يەتكۈزىدىغان مۇنداق داغدام يولغا باشلاپ قويدى دېگەن. ئۇ بولسىمۇ ئىسلام دىنىكى، دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى ئىشلىرىنى تىزگىنلەپ تۇرىدىغان ئىسلام دىنىدۇر. ئۇ بولسا تەۋھىد دىنى، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنى دەپ مانا دېگەن. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاغا، ئاللانىڭ باشقىسىنىچۇ شېرىك كەلتۈرگۈچىلەرنىڭ قاتارىدىن بولمىغانتى. دېمەك، مەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنىغا مۇتابىئە قىلىمەن دېگەن دەيدۇ. قل أيها الرسول لهؤلاء المشركين إن صلاتي ونسكي، أي ذبحي، لله وحده لا للأصنام ولا للأموات ولا للجن ولا لغير ذلك مما تذبحونه لغير الله وعلى غير اسمه كما تفعلون، وحياتي وموتي لله تعالى رب العالمين. ئەي پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاشۇ مۇشرىكلارغا دېگىنكى، چوقۇم مېنىڭ نامىزىم، مېنىڭ پائالىيەتلىرىم، ھەجدىكى ئېلىپ بارغان ئومۇمىي پائالىيەتلىرىم، يەنى مېنىڭ قۇربانلىقىم ئاللا تائالا ئۈچۈن ۋە بىرلا ئاللا تائالا ئۈچۈن. ئۇ ھېلىقى بۇت، لات، مانات، ئۇ بۇ ئۈچۈن ئەمەس، ئۇززا ئۇنىڭ ئۈچۈن ئەمەس ۋە ئۆلۈكلەر ئۈچۈن ئەمەس، جىن ئۈچۈن ئەمەس، ئۇنىڭدىن باشقىلار ئۈچۈن ئەمەس. سىلەر ئۇنى ئاللاھنىڭ غەيرىگە بوغۇزلايدىغان نەرسىدىن بولغان باشقا نەرسىلەر ئۈچۈن ئەمەس. ئاللاھنىڭ ئىسمىنىڭ غەيرىگە، غەيرىنى ئاتاپ تۇرۇپ ياكى ئاللاھنىڭ ئىسمىنىڭ غەيرىنىڭ ئۈستىدە بوغۇزلايدىغان ما نەرسە ئۈچۈن ئەمەس. قانداق سىلى قىلغاندەك، مەن ئۇنداق قىلمايمەن. مېنىڭ ھاياتىم، مېنىڭ ئۆلۈمۈم پەقەت ئالەمنىڭ رەببى بولغان ئاللا تائالا ئۈچۈن، دەيدۇ. لا شريك له في ألوهيته ولا في ربوبيته ولا في أسمائه وصفاته. وبذلك التوحيد الخالص أمرني ربي جل وعلا، وأنا أول من أقر وانقاد لله من هذه الأمة. ئاللا تائالا ئۈچۈن ئاللانىڭ تەڭرى، ياراتقۇچى بولۇشىدا ھېچقانداق ئورتىقى يوق. ئاللا تائالانىڭ تەربىيەچىلىكىدە، رەب دېگەن گەپ، إعطاء الخير للغير من غير عوض. مەسىلەن، باشقىلارغا إعطاء الخير للغير. ياخشىلىقنى باشقىلارغا بېرىش. خۇددى ئانىنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، بىر بوۋاقنى، بىر ئۆزىنىڭ بالىسىنى، مۇرەببىيە بولغاندەك، تەربىيەچى بولغاندەك، ئۇ ئانىمۇ بىزگە بېغىشلىغان ھەممە نەرسىسى، نېمە، ئىۋازسىز ياخشىلىقنى بېرىدۇ. إعطاء الخير للغير. رەب. رەب تائالامۇ شۇنىڭغا ئوخشاش دېمەكتە ئەمدى. ئۇ ئاللا تائالا ئۈچۈنچۇ، ئاللا تائالانىڭ تەڭرى ئىكەنلىكىدە، يەنە ئالەمنىڭ يەك-يېگانە پەرۋەردىگارى ئىكەنلىكىدىچۇ شەك، شېرىك يوق. ئاللا تائالانىڭ رۇبۇبىيىتىدە، پۈتۈن رەببىل ئالەمىن بولۇشىدىمۇ شېرىك يوق. ئىسىم سۈپەتلىرىدىمۇ شۇنداق. مۇشۇ ئوڭچە بىرلا ئاللاھقىلاملا بۇيرۇدى مېنىڭ رەببىم. كى كاتتا بولغان ۋە شەنى ئۈستۈن بولغان زات بولغان ئاللاھ مېنى مۇشۇنىڭغا بۇيرۇدى. مەن بولسام، مۇشۇ ئۈممەتنىڭ ئىچىدىن ئاللاھقا ئىقرار قىلغان ۋە ئاللاھقىچۇ بويسۇنغان كىشىنىڭ ئەۋۋىلى مەن. قل أيها الرسول أغير الله أطلب إلها وهو خالق كل شيء ومالكه ومدبره ولا يعمل أي إنسان عملا سيئا إلا كان إثمه عليه ولا تحمل نفس آثمة إثم نفس أخرى ثم إلى ربكم معادكم يوم القيامة فيخبركم بما كنتم تختلفون فيه من أمر الدين. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، دېگىنكى، ئاللاھنىڭ باشقىسىنى مەن خۇدايىم دەپ، باشقىلارنى مەن خۇدا دەپ تەلەپ قىلامدىم؟ باشقا نەرسىنى مەن خۇدا قىلىۋالامدىم؟ ئۇ ئاللاھ بولسا ھەر نەرسىنى ياراتقۇچى بولسا، ئۇ ئاللاھ ئۇ ھەر نەرسىنىڭ ئىگىسى، ئۇ ھەر نەرسە ئۈستىدىچۇ پىلان لايىھەلەپ، ئۇنى تەدبىر قىلغۇچى زات بولسا، ۋە ھەر قانداق بىر ئىنسان بولسا بولسۇن، بىر يامان، ۋاپاسىز، بىر ئوسال بىر ئىشنى قىلمايدۇ، لېكىنلا بولغان بولسا، ئۇنىڭ قىلغان ئۇ گۇناھى، ئۇ ئۆزىنىڭ زىيىنىغا بولىدۇ، ئۆزىنىڭ بوينىغا بولىدۇ. ئۇنىڭ جاۋابكارلىقىنى ئۆزى تارتىدۇ. ھەرگىز بىر گۇناھكار، بىر جان ئىگىسى يەنە بىر جان ئىگىسىنىڭ گۇناھىنى كۆتۈرۈپ قالمايدۇ. ھەممىسى ئۆزىنىڭ قىلغان ئەتكىنىنى، دېگىنىنى ئۆزى تارتىدۇ، ئۇنىڭ قارىتا ئۆزى جازالىنىدۇ. ئانىڭدىن كېيىن پەرۋەردىگارىڭغىدۇر سىلەرنىڭكى قىيامەت كۈنى قايتىش ئورنۇڭلار، ھېچ قېچىپ قۇتۇلىدىغان باشقا يەر يوق. بېرىپ شۇ پەرۋەردىگارىڭلارغا توپلىنىسىلەر. ئانىڭدىن كېيىن سىلەر بۇ دىن بارىسىدا سىلەر تاقا-تۇقا جۈيۈلۈپ، ئۆزئارا ئىختىلاپ قىلىشىۋاتقان نەرسىلەر ھەققىدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگىچۇ ئىشنىڭ ھەقىقىتىنى خەۋەر قىلىدۇ. والله سبحانه هو الذي جعلكم تخلفون من سبقكم في الأرض بعد أن أهلكهم الله واستخلفكم فيها لتعمروها بعدهم بطاعة ربكم ورفع بعضكم في الرزق والقوة فوق بعض درجات ليبلوكم فيما أعطاكم من نعمه فيظهر للناس الشاكر من غيره إن ربك سريع العقاب لمن كفر به وعصاه وإنه لغفور لمن آمن به وعمل صالحا وتاب من الموبقات رحيم به. والغفور والرحيم اسمان كريمان من أسماء الله الحسنى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنى زېمىندا سىلەردىن ئىلگەركى ئۆتكەن ئۈممەتلەردىن ئورۇنباسار قىلدى. ئۇلارنى ئاللاھ يوق قىلىپ، ھالاك قىلىپ، ۋەيران قىلىپ تۈگەتكەندىن كېيىن، ۋە سىلەرنىچۇ ئۇ زېمىننىچۇ تىكلىدى. ئۇ زېمىننى سىلەر ۋەيران قىلىپ، نېمە قىلىش ئەمەس، ۋەيران قىلىش ئەمەس كۈنىمىزدىكىدەك، بەلكىم ئۇ زېمىنلارنىچۇ ئاۋاتلاشتۇرۇش ئۈچۈن. ئۇلاردىن كېيىن، مەسىلەن، پەرۋەردىگار سىلەرنىڭ رەببىڭلارغا بويسۇنۇش، ئۇنىڭ ئىبادەت قىلىش بىلەن، ئەمر پەرمانىغا بويسۇنۇش بىلەن. ۋە كۆتەردى سىلەرنىڭ بەزىڭنى رىزقىدا ۋە كۈچتە بەزىڭنىڭ ئۈستىچۇ بىر نەچچە دەرىجە، بەزىڭ باي، باياشات، بەزىڭنى كەمبەغەل، بەزىڭنى ناھايىتى ئاجىز، كېسەل، بەزىڭ ناھايىتى تەندۇرۇست، ساغلام ۋە مۇشۇنىڭغا ئوخشاش ھەر خىل، بىز بەزىڭنى ئالىم، بەزىڭنى جاھىل، مۇشۇنىڭغا ئوخشاش پەرقلىق، پەرقلىق دەرىجە كۆتەردى. نېمە ئۈچۈن؟ ئاللاھ سىلەرگە ئۆز نېمەتلىرىدىن ئىبارەت بەرگەن نەرسە ھەققىدە سىلەرنى بىر ئىمتىھان قىلىپ باقسۇن ئۈچۈن. ئانىڭدىن كېيىن مەيدانغا ئاشكارا بولىدۇ. ئۇ ئىنسانلار ئۈچۈنكى ئۆزىنىڭ باشقىسىدىن، ھېلىقى شۈكۈر قىلىدىغان ئىنسانلاردىن. كى ئۆزىنىڭ باشقىسىدىن، مەسىلەن، شۈكۈر قىلغان ئىنسانلاردىن شۇ ئاشكارا بولدىكى، چوقۇم، فيظهر للناس، فيظهر للناس الشاكر من غيره، ھە؟ ئانىڭدىن كېيىن نېمە ئۈچۈن مۇشۇنداق بۇ نېمەتلەردە، رىزىق، قۇۋۋەتلەردە بىر-بىرىڭلاردىن پەرق قىلدى دېگەندە، ئىمتىھان قىلىپ باقسۇن ئۈچۈن ۋە ئىنسانلار ئۈچۈن شۈكۈر قىلغۇچىنى. فيظهر للناس الشاكر من غيره. ئىنسانلار ئۈچۈنچۇ شۈكۈر قىلغۇچىنى، ئۇ شۈكۈر قىلغۇچىنىڭ غەيرىدىن، يەنە، كىم شۈكۈر قىلىدۇ، كىم تۇزكورلۇق، نانكورلۇق قىلىدۇ. بۇنى ئىنسانلارغا نامايەندە قىلىش ئۈچۈن دەيدۇ. چوقۇم پەرۋەردىگارىڭ ئۆزى كاپىرلىقى، كاپىر بولغان ۋە ئۆزى ئاسىيلىق قىلغان بۇ بەدبەختلەرنىڭ ئۆزىنى جازالاشتا ناھايىتى تېز جازالاشتۇر دەيدۇ. ۋە چوقۇم پەرۋەردىگارىڭ ئۆز ئىمان ئېيتقان بۇ بەندىلىرىگە ناھايىتى بەك گۇناھىنى بەك مەغپىرەت قىلغۇچىدۇر ۋە ياخشى ئىشنى قىلغان ۋە نۇرغۇن ھالاك قىلغۇچى گۇناھى كەبىردىن، گۇناھى كەبىردىن، مۇبىقات، ھالاك قىلغۇچى گۇناھ، چوڭ گۇناھ، يەنى گۇناھى كەبىردىن تەۋبە قىلغان مۇنداق بەندىلەر ئۈچۈنچۇ، بەك مەغپىرەت قىلغۇچىدۇر ئۇلارنىڭ گۇناھىنى دەيدۇ. ئۇ بەندىسىگە بەك رەھىم قىلغۇچىدۇر. ۋە غەپۇرۇر رەھىم دېگەن ئىككىسى ئىككى ئىسىم بولغان بولۇپ، ناھايىتى ئېسىل ئىسىملەر. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىملىرىدىن بولغان ناھايىتى ئېسىل ئىسىملەرنىڭ بىرى بۇ غەپۇر رەھىم دېگەن سۈپەتلەر دەيدۇ. خوش. بۇنىڭدا ئەمدى «إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم.» ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يەنى چوقۇم سېنىڭ پەرۋەردىگارىڭ جازاسى بەك تېز دەۋېتىپ، ئارقىدىن چوقۇم ئۇ پەرۋەردىگارىڭ بەك مەغپىرەت قىلغۇچى، مۇبىقاتلاردىن قايتقان، تەۋبە قىلغان، ياخشى ئەمەلنى قىلغان، مۇشۇنداق ئىمان ئېيتقان مۇئمىنلارغىچۇ بەك مەغپىرەت قىلغۇچى ۋە ئۇلارغىچۇ بەك ناھايىتى شەپقەت قىلغۇچى، كۆيۈنگۈچى دېدى. سەرىئۇل ئىقاب، جازاسى بەك قاتتىق، بەك مەغپىرەت قىلغۇچى، بەك رەھىم قىلغۇچى دەپ. بۇ يەردە ئەمدى قۇرئانى كەرىمدە ئاساسەن بۇ كەلىمىلەر كۆپ ھالەتتە بىر يەرگە كېلىپ قالىدۇ. سەرىئۇل ئىقاب ۋە ئىننەھۇ لەغەپۇر رەھىم دەپ. بۇ ئەمدى ھېلىقى ھەم تەرغىب ۋە تەرھىبنىڭ جەھىتىدىن. ھەم تەرغىب، ئەھلى مۇئمىنلارنى ھەم ئاللاھنىڭ جەننىتىگە قىزىقتۇرۇپ، ئاللاھنىڭ مەغپىرەت ۋە رەھمىتىگىچۇ رىغبەتلەندۈرۈپ ۋە ئازابىدىن، ئىقابىدىن بىر قورقۇتۇش. مۇشۇ جەھەتتىن ھەم قورقسۇن، ئەمما ھەم ئۈمىد، ھېلىقى گۇناھ مەسىيەت ئۇ بۇ ئىشلەپ قالغان بولسا، ئۈمىدسىزلەنمەي، ئۈمىدۋار بولسۇن. ئۈچۈن بۇ يەردە ھەم تەرغىب، ھەم تەرھىب، مۇشۇنى مەقسەت قىلىپ، بۇ ئىككى جۈملىنىڭ ئارىنى، ئىككى سۈپەتنىڭ ئارىسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر-بىرىگە يېقىن قىلدى بۇنىڭدا. خوش، دەرسىمىز بۈگۈن ماشۇنىڭ كۇپايىلىمىز. ئاللا خالىسا، داۋامى ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.